Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, راح نكملوا la deuxième leçon. La leçon تاعنا toujours تبقى في le projet 1 au zoo. Séquence 1, pauvre petite gazelle. Donc, اليوم la leçon تاعنا راح نحكيو فيها على les adjectifs cardinaux. Donc, النوع تاع la leçon تاعنا داخل في الفوكابulaire. D'accord? Hier, درنا la leçon numéro 1 كانت في le domaine تاع l'oral. Mais aujourd'hui, la leçon تاعنا vocabulaire. D'accord? عندنا la séance كاملة sur les adjectifs cardinaux. نعرفوا واش معناها un adjectif cardinaux. Quels sont les adjectifs cardinaux كلش حتعرفوا كلش. دونك عندنا قدامنا un dialogue. راح نقراو le dialogue نفهموه مع بعضنا. Donc on commence. Le maître. Regardez la photo. Comptez les gazelles sur la colline. Massinissa, il y a 3 gazelles. Donc نعاود لكم le dialogue une autre fois. ماهوش un dialogue vraiment dialogue, juste petit dialogue. هكا dialogue صغير, d'accord? Le maître. Regardez la photo. Comptez les gazelles sur la colline. Massinissa, il y a 3 gazelles. Quelle photo? وش من photo يحكي عليها؟ Voilà, la photo هذه. D'accord? Le maître هو الأستاذ. وش قال le maître? Regardez la photo. قال له انظر إلى الصورة. Voilà, هذه الصورة اللي يحكي عليها. Comptez les gazelles sur la colline. قال له عد ولا احسب les gazelles اللي فوق الهضبة. الغزلات فوق الهضبة. Voilà, هذه هي الهضبة وهذوما les gazelles. les gazelles هذوما فوق الهضبة. قال له احسبهم لي. D'accord? Massinissa وش قال؟ Il y a 3 gazelles. كاين 3 غزلات. D'accord? C'est bon, c'est clair. Normalement le dialogue. Donc نبداو بالسؤال الأول. Question numéro 1. Lis le dialogue avec ton camarade, répond à la question. قال لك اقرأ هاد الديالوج هذا مع لو كاماراد تاعك زميلك وجاوب على لا كيستيون هذه. داكور نقراو لا كيستيون. combien y a-t-il de gazelles sur la colline؟ قالك قداه كاين من غزاله فوق لا كولين. نكونتيوهم مع بعضانا نحسبوهم مع بعضانا. 1 2 3. donc combien y a-t-il de gazelles sur la colline؟ Il y a 3 gazelles sur la colline. Combien? 3 gazelles. D'accord? 1, 2, 3. C'est bon. On passe maintenant. Je retiens. اللي تلقاوه toujours في le cadre هذا لازم تشفاو عليه وما تنساوهش. داكور فان شاء الله في الامتحان تاع شهاده تعليم ابتدائي يجيكم هذا اللي في الكادر هذا envers. داكور نقراوه. L'adjectif cardinal est toujours un variable. Qu'est-ce que ça veut dire d'abord un variable? Un variable, c'est-à-dire il s'accorde pas en genre et en nombre. وش معناها الهضره اللي قاعده نهضر فيها؟ يعني كيما بالعربيه شفتوا في اللغه العربيه الصفه تتبع الموصوف. qu'est-ce que ça veut dire un adjectif? adjectif هي صفه. قالك l'adjectif cardinal كاين plusieurs adjectifs. précisément l'adjectif cardinal هذا هو نوع من انواع les adjectifs. هذا l'adjectif cardinal الصفه هذه est toujours un variable. donc un variable قلت لكم معناها il s'accorde pas en genre et en nombre. le genre وش هو masculin ولا féminin مذكر ولا مؤنث. و le nombre هو singulier ولا pluriel مفرد d'accord مفرد ولا جمع. فهمتوا؟ l'adjectif cardinal هذا كما قلت لكم بالعربيه صفه تتبع الموصوف. صح ولا لا؟ مثلا نقول لك
السماء الزرقاء. الشكل كيف السماء الزرقاء. داكوغ. باغ اكزومبل نقول لكم هكا ليسونسيال يتبعوا في لو جور وفي لو نومبر، يعني اذا كيكون مؤنث نأنثوه، حتى صفة نأنثها، وكيكون الكلمة اللي بحداها الموصوف مذكر باردون كيعود مذكر ما نديرولو والو، كيعود مؤنث نأنثوه نزيدولو تاء التأنيث. في الجمع كيعود الكلمة الموصوف مفرد نخليوها صفة مفردة، كيعود الموصوف جمع نقلبو الصفة جمع. داكوغ. هكا في الفرنسي. Par contre, l'adjectif cardinal, non. قالك toujours un variable، يعني ما يتبعش في لو جور وفي لو نومبر sauf. شفتوا واش قالك sauf. هذيك sauf لازم ديروا عليها كيما نقولكم هكا دو تيغي en rouge normalement parce que très importante هذه. sauf شكون ان تولي اون او فيمينا. حنا نعرفوا في الفرنسي اي حاجه فيها الاو على فان يعني اي او فيمينا، يعني في المؤنث. دونك الان تولي اون، وكيما سون و فان. سون اللي هي 100 سون، هذه سون هي 100، والفان اللي هي 20. هادوما في زوز يتبعوا الموصوف كما قلت لكم en nombre. داكوغ. en fin du nombre، يعني كيكون عندنا مفرد singulier نخليو 100 والفان. كيكون عندنا جمع نزيدوهم الاس تاع الجمع. داكوغ. هذا واش معناه هذه لا ريغل. قالك l'adjectif cardinal est toujours invariable، يعني ما يتبدلش invariable، ما تعقدوها على رواحكم ما والو. invariable واش معناها ما يتبدلش، يبقى كيما هو كلكو سوا لو مو اللي حنحطوه بحذاه مش حيتبدل خلاه وما يتبدل فيه والو. نحطوه مع الجمع مع المفرد مع المذكر مع المؤنث، نحطوه كيما راهو، ما نزيدو فيه ما نقصو فيه. داكوغ. sauf que ان تولي اون مع الفيمينا، و 100 و 20 مع البلوريال يعني مع الجمع نزيدوهم اس. داكوغ. نعاود لكم لا ريغل اون اوتر فوا. l'adjectif cardinal est toujours invariable. الصفة هذه الكاردينال toujours invariable ما تبدلش. sauf que sauf الان تولي مع الفيمينا اون، و 100 وال 20 100 يعني 100 وال 20 20. كي نحطوا قدامهم كلمه فيها البلوريال لازم هما وسي نقلبوهم اون بلوريال، نزيدوا لهم الاس. داكوغ. او عندنا هنا لي شيفر مكتوبين بلي لتر 1 2 3 4 5 6 7 8 9 10 20 21 30 31 40 41 50 51 40 pardon 80 81 100 101 500 500 501 1000 2000. داكوغ. كيما قاعدين تشوفوا شفتوه الان 31. باغ كونطخ كون جا عندنا كلمه هنا في الفيمينا من وراها الان تولي اون. باغ اكزومبل كيما نقول لكم انا ان غارسون. فوالا عندنا ان اكزامبل ايسي. باغ اكزومبل نقول لكم ان غارسون. فوالا ان غارسون. الغارسون هو طفل، والطفله واش نقولوا لها لا في، صح ولا لا؟ ما نكتبوش بصح ان في اي مؤنث. لا في واش تولي اون. فهمتوا لا ريغل اللي عندنا؟ الان في الماسكولين يعني في المذكر. داكوغ. الوغ ان غارسون قلنا لكم في الماسكولين اللي هي مذكر. داكوغ. اون في في الفيمينا
في المؤنث féminin. D'accord? Donc, عندنا un ou une. هما les adjectifs cardinaux. Un مع le masculin ou une مع le féminin. D'accord? Donc, un ou une sont des adjectifs cardinaux. فهمتوا دروك واش معناها un adjectif cardinaux واش معناها؟ Elle s'accorde en genre et en nombre. هنا في le genre يعني masculin, féminin. روحوا le nombre عندنا par exemple 100 filles. D'accord? Ou bien 100 garçons. 100 garçons. 100 garçons. D'accord? 100 garçons. Donc 100 garçons خليوها في singulier. Hein? في singulier. Par exemple عندنا 100 garçons avec S. Par exemple عندنا 500 garçons. Voilà. 500 garçons. شوفوا la différence ici. راكم قاعدين تشوفوا ولا لا؟ 100 garçons 500 garçons. شوفوا 100 هنا شتوها كيفاه وش بها ما فيهاش الاس دونك هي في singulier في المفرد. par contre 500 في البلوريال. d'accord اللي هو جمع. c'est bon. فهمتوا وش معناها adjectifs cardinaux ou bien les adjectifs cardinaux sont c'est un adjectif cardinal. 500 c'est un adjectif cardinal. D'accord? C'est clair. Par contre, هنا la règle تاعنا واش قالت بلي les adjectifs cardinal toujours invariable. كيما par exemple عندنا le mot 1000 1000 1000 quel que soit كان le mot اللي من وراه في السينغولير ولا في البلوريال في الفيمينان ولا في الماسكولين normal ما نبدلو فيه والو. donc c'est un adjectif c'est un adjectif cardinal. comment? invariable. d'accord وش بيه invariable sauf tous les adjectifs. Ce sont des adjectifs. Tous les adjectifs cardinaux ce sont des adjectifs invariables. toujours invariables يكونوا sauf qui? sauf un في الفيمينا تولي une وال 100 et 20 pardon 100 et 20 في البلوريال تولي 120 avec S. شتوه الاس هذا في البلوريال والان ولات اون دونك الاو هذا تاع الفيمينا لي دو اس تاع البلوريال. d'accord c'est clair normalement. donc maintenant نكملوا la règle تاعنا. عندنا la deuxième question. écris les nombres en lettres pour compléter le dialogue. quel dialogue? واش من dialogue يحكي عليه هنا؟ على dialogue هذا puis lis avec tes camarades. donc واش راح نديرو؟ راح نكتبو لي نومبر هادوما لي روج ها هما هادوما هذا حنكتبوهم كيفاه اون لتر. عبالكم كيفاه اون لتر يعني بالحروف كيما هنا عندنا هنا 20 بلي شيفر و 20 مكتوبه اون لتر. نقراو d'abord le dialogue. Grand-mère, nous avons acheté 5 tickets pour entrer au manège du parc. La grand-mère, الجدة قالت عندنا ou bien nous avons acheté شرينا 5 tickets 5 بطاقات pour entrer au manège du parc به ندخلوا لحديقة التسلية.
grand-père واش قال le ticket coûte 100 دينار. البطاقة تكلفت 100 دينار 100,000. داكوغ 100 دينار. ياسين le total est 500 دينار 500 دينار. لو توتال يعني كلش المجموع تكلف لنا 500 دينار. grand-mère واش قالت et voilà des marchands de jouets يعني قلت et voilà شغل ولاو يتاجروا باللعب تاع الأطفال. ياسين واش قال je veux acheter cette gazelle en peluche. qu'est-ce que ça veut dire en peluche؟ le peluche هي القطيفة. واش قال هو ياسين je veux acheter حاب نشري cette gazelle الغزالة دي en peluche اللي بالقطيفة. elle coûte 2000 دينار. هدية تتكلف 2000 دينار. نغيمان واش قالت ce joli lion coûte 1000 دينار. ce joli lion coûte 1000 دينار. الأسد الجميل هذا يتكلف 1000 دينار. يوسف سي جوي كوت تري شير قالهم يوسف اللعب هذوما يتكلفوا غاليين خلاه. moi il ne me reste que 50 دينار dans ma poche. قالهم أنا مزلي 50 دينار في لابوش تاعي يعني في المحفظة تاعي. نغيمان واش قالتلو ne sois pas triste je vais te prêter un peu d'argent. نريمان قالتلو ما تحزنش درك نسلفك انا شويه دراهم. داكوغ دونك نكتبو هادوما لي شيفرون لتر مع بعضانا. داكوغ نبداو 5 نبداو نكتبو 5 فوالا سي اي ان كو. عندنا 100 سي او ان تي. 500 سي اي voilà tiré toujours tiré 100 avec s à la fin. شوفوا عندنا 5 و 100 هنا لميناهم 500 toujours كي نكتبوا دو شيفر كيعودوا بلي لتر نحطوا بيناتهم تيغي وما ننساوش الاس تاع البلوريال. داكور 2000 نكتبوا دو نورمال كيما نعرفوها تيغي 1000. داكور 2000 فوالا. عندنا 1000 اي سهله خلاص ام اي 2 ال او. 50 كيفاه متعودين نكتبوها هنا كومون؟ اول حاجه شو كيفاه ننطقوها 50 نكتبو 5 ومن بعد نكملو لونت 50 فوالا.